Tu es bien rentré dans la maison d'Abou Hatim. Oui. Et alors, qu'est-ce que tu as trouvé? Je peux vous assurer qu'Abou Hatim est loin d'être un homme de politique. Jean Nadia, moi j'étais assez clair avec toi. Je t'ai pas demandé d'analyser la personnalité d'Abou Hatim, mais de bien fouiller dans ses affaires. Et je n'ai rien trouvé. Tu as ouvert sa propre armoire? Non. Comment tu n'as rien trouvé et sa propre armoire n'était pas fouillée? Parce que je n'ai trouvé aucune trace pour son appartenance à un parti ou un bloc. Je n'ai trouvé aucun papier, aucune lettre ou emblème. Et ces femmes, qu'est-ce qu'elles parlent? Bon, toutes les femmes du quartier sont loin de la politique. Elles ne signent le pas. C'est une preuve que leurs maris ne leur disent rien et ne partagent pas leurs avis avec elles. Naturellement, elles sont loin de tout. Mais par contre, j'ai remarqué une chose très intéressante. Et c'est quoi cette chose? Elles n'hésitent pas à déclarer avec fierté leur appartenance nationale. Mais qu'est-ce que cela veut dire? Cela ne m'intéresse pas. Jean Nadia, je ne veux pas que tu perdes ton temps avec des bagatelles. Le temps coule vite et l'émission doit terminer à temps. C'est clair? D'accord. Vous me permettez? وين رايح؟ كنت تغدى مع الولاد اليوم. لا، والكبة نايم. أنا كبة نايم. أنا ساويت لك كبة نايم. لا. أنت مسوي كبة نايم؟ أي نعم. خليك. دوق لقمة واحدة بس، إذا ما عجبتك بتروح. خليني روح اتغدى بهداك البيت، اضمن لي واحسن لي. اماني اماني اماني، الله يخلي ليك، الله يديمك ويعزك يا تاج راسي ويحميك ويبعد عنك ولاد الحرام يا حق. لك شو هالسنة اللي عليكي؟ يخرب بيت قلبي، سبقتي نسوان الحارة، شرفي امري لله. ايه بس على شرط. شرط شو؟ بدك تساعدني. انا بدي ساعدك بالكبة النية؟ ايه بس بدقها بالجرن، بيهون عليك يوجعوني ايدي، والله بيوجعوني. بعدين انا مو مشان شي. بس بحب نفسك يكون معي بكل شيء. لا حول ولا قوة إلا بالله. أمري لله خلاص. باقي لي لقمة بعدين بتيسر. شرفي ستي شرفي شرفي. شرفي. شو رح نساوي؟ طيب يلا يلا اقعد اقعد انا رح ملح معك. اف يا بشني الحردان. ما تبلى مسكت هالمدق. يلا دقي بلا دقي شوف سكي يقول ايه النكشة ده والله الله ما بعرف كان الواحد ناقصه لا فوق عين نسوان وحكي نسوان لا ما على السيرة لا ما الواحد منا والله ما تعرف شو بصير فيه لا ما ايه مشاكله ما قدران يحلها بده يحل مشاكل بلدها عاي كل الدنيا عاي طول بالك شوكات المشاكل بتصير بكل البيوت عادي
عادي والله ما أعرف إنه عادي وتصير كل الدنيا، بس أنا الله اللي فيني مكفيني، والله اللي فيني مكفيني يا رب. شو لك نادية؟ أنت كمان في بتمك حكي؟ لا بالمرة بتمي ما في حكي، أنا بس تعبت ومليت وأنا عم أستناك. هلا كل هذا مو حكي؟ ها؟ إيه هذا الحكي. Pourquoi tu n'es pas venu hier? Qu'est-ce qui s'est passé? Rien. J'étais fatiguée. Malade? Trop malade. Et alors? Quoi de neuf? Ce qu'il y a de nouveau, c'est les défections qui augmentent. On pense former un nouveau parti. On pense? Et qui a eu cette idée? Quelqu'un, j'ai pas connu son nom. Tout ce que j'ai su, qu'il est avec les Hachimites. Et les Hachimites sont coalisés avec les Britanniques par nécessité. En plus de ça, j'ai pas d'informations. Et que pense Abou Issa de cet événement? Shaukat va voir Abdurrahman. Aujourd'hui ou demain. Il va le voir où et quand? J'en sais rien. Le docteur Hamza n'a pas précisé. Qui va voir l'autre? Abou Issa va voir Abdurrahman ou le contraire? En fait, Abdurrahman va voir Abou Issa. Mais Shaukat n'est pas d'accord avec les partis. Mais que vous voulez ce mec? Il ne veut pas que la Syrie soit divisée en territoire. Nous devons demander son avis, n'est-ce pas? Ce que j'ai vu et pressenti que les gens ici aiment beaucoup leur pays. Ils l'adorent. Agent Nadia! Et si on ne travaille pas avec nos sentiments? Écoutez-moi bien. Tu vas chercher le moyen d'entrer dans la maison d'Abou Safer pour chercher ce qu'on veut. D'accord. De plus, je t'avais averti de ne pas tomber amoureuse d'Abou Issa, car cela va tourner mal et d'une manière catastrophique, non seulement à ta personne et à ta carrière, mais aussi à notre patrie. Comme vous voulez. Allez. Allez, va-t'en. Yamin, أهلا وسهلا يا ست نادية. شرفتينا. أهلا وسهلا فيكي. كأنه ست الوالدة مو موجودة بالبيت. لا والله راحت زيارة عن خالي في رياض. أهلا وسهلا يا خانو. أهلا أهلا. تفضلي تفضلي. جيت لعندكم لأنه داخل إني القاعدة ببيتي لحالي. وين صار بيتك ست نادية؟ حاكم أمي كثير بتسأل عن بيتك. بتعرفي شو؟ المرة الجاية رح أجي أخذكم وأعرفكم على البيت. بس هلا حابة هيك أعمل جولة لأنه البيوت الشامية عن جد بتطير العقل. من عيوني أميت أهلا وسهلا. من وين حابة؟ نبلش بغرفة الضيوف؟ منبلش من غرفة الضيوف. تفضلي. شو حلو يا نعمة كلك ذوق حبيبتي. أنا كتير عطشانة، ممكن كاسة مي؟ من عيوني، ثواني بكون عندك. شكرا.
أهلين بالقطايف، أهلين بالقطايف. شبك في شيء؟ مو ولا شيء، اشتقت لك وضلت تتأخر علي. لك الحارة، مية شغلة براسي، الله وكيلك بهالحارة. الحارة بده يضل فيها مشاكل، يعني رح تضل هيك مشغول عني؟ مين قال الحكي؟ أنا انشغل عن القطايف أنا. قبلنا ناكل مقادم معيتك. مقادم؟ وبعدين قطايف. سهلا تفضلي. لك عن جد عن جد انك بنت حلال، هلا هلا كنا في سيرتك. كيفك ست فريال؟ تفضلي فوتي. اهلين وسهلين ومرحبتين. تمشي قلبي له زمان هالقمر ما بان، وينك يا منظومه؟ ليكني ها. تفضلي ارتاحي. ليكي نادية من هلا عم اقول لك، اول يوم برمضان تفطري عندي انت وامزكي. ان شاء الله كل سنه وانتم سالمين. وانتي سالمة حبيبتي، بس مثل ما سمعتيها أول يوم عندي الإفطار، ما بدي كاني ماني. خلص أول يوم برمضان الله راض عندك. شوفي حبيبتي نادية، اليوم خص نص بتاخديني بتدليني على بيتك، لأنه أنا بدي إجي لعندك، مو حلوة تضلي لحالك لكان لكا. خلص مثل ما بدك. شو نادية؟ C'est le bon moment d'aller habiter chez Abou Issam dans sa propre maison. Mais comment? Je ne sais pas. C'est ton travail, Nadia. Ce n'est pas le bon moment pour m'installer chez lui. Peut-être je vais lui causer des problèmes et cela affecte notre mission, monsieur le commandant. Nadia, je m'en fous de ton avis. Je m'en fous de tes sentiments. Tu dois exécuter les ordres. Sinon! D'accord. À vos ordres. Je suis sahar maïk. Je suis sahar maïk. Je suis sahar maïk. Je suis sahar maïk. Je suis والله شو شو وكيل هذا انت ما على بعضك في شيء تعبانه شوي من شو تعبانه خي شوفي لك شبكي شوفي شو مخبي عني شيء انت بصراحه انا مخبي عنك شيء احكي خي شوفي خايفه اقول لك من شو خايفه ما عم بفهم لك شوفي انا حامل ايه شو مثل ما سمعت طب انت ليش هيك يعني شو صاير لك ليش مخبي علي خفت مني خفت انك تزعل خفت انك ما ترضى شفت انت مانك مبسوط لك مو قصه مبسوط غير مبسوط لك انا وين وهي وين خايف من مرتك واولادك ولا خايف من اهل الحاره ولك انا ما بخاف من حدا بس يعني شوكت انا كمان مرتك ومن حقي يصير ام ومن حقي بيوم من الايام تقول لاهل الحاره انه انا مرتك وانه الولد اللي ببطني هو منك انا تعبت من الشغل بالمشافي لما تجوزتك قلت اجى الوقت اللي لازم ارتاح فيه اذا بدك انا بعيش مع سعاد والولاد ببيت واحد او سقط الولد شو؟ إذا ما بدك الولد خليني نزله بس رح يكون آخر يوم بيني وبينك أعوذ بالله شو عم تحكي أنت؟ لك شو عم تحكي أنت؟ شو رح تساوي لك؟ شوكات أنا محتاجتك هلأ أكثر من أي وقت تاني وكلي الله لا وكلي الله ما في شيء ما له حل لا تتركني لا ما راح اتركك ما راح اتركك شو اتركك وعد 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 بدي اجيب ولد بيشبهك شوكة صغير غيرها ان شاء الله
السلام عليكم. أهلا وسهلا. شفتي شلون نحن منحبك ورايدينك؟ أهلا وسهلا أهلا وسهلا، تفضلوا تفضلي بزافير. تعي عيني تعي. تفضلوا تفضلوا. عم تقولي لحالك شلون ازدلينا على بيتك مو؟ هذا يا ستي خالتك. تركينا هلا من كيف عرفنا البيت. يلا حبيبتي روحي البسي مشان تمشي معنا. لوين؟ يوه قال لوين؟ معزومة عندي على الإفطار تقبريني. ما تواخذيني بس أنا عندي دوام بالمشفى. ليش حبيبة قلبي لا تتحججي؟ بدك تروحي يعني بدك تروحي؟ لا والله أبداً ما عم أتحجج، بس أنا هلأ كنت ماشية. عم بتسمعينا شي نادية خانم مشان نروح؟ أعوذ بالله، أنا بس عم أشرح لكم ليش ما بقدر إجي. لكن بكرة هي عم بقلك من هلأ حتى ما تتحججي، أنتي معزومة عندي على الإفطار. نادي خانو، شي بك انخطف لونك وصفريتي؟ فيكي شي؟ بكي شي؟ عم يجعك شي؟ لا والله، بس تفاجأت بزيارتكم. يلا امزكي، خلينا نروح يا دوب نلحق الافطار. لك اختي استني بدي اسألها سؤال. نادي خانو ليش ساكنه بحارة بعيدة عن حارتنا؟ والله تعذبنا كتير كتير حتى ازدلينا على بيتك، ما انه صايميني حصرتي. يلا بخاطرك، عم بستناكي بكرة. ايه؟ يلا امزكي. يلا يلا يلا، يلا. أهلين شوكر. أهلين سهلين. شو بك مو على بعضك؟ أبشي أبشي أبشي. لا تكون عاتل هم جاية مزكي أم ظافر لهلا. معلوم بدي أكل همك، ما بدي أكل همها. هذا كلته ملعوب من أم ظافر. لك بعد ناس وراي مثل الدواسيس بدهم يعرفوا وين عم يروح وين عم يجي وين أرضي. وشو غايته من هالملعوب؟ والله ما بعرف. وأنت شو ناوي تعمل؟ بدي أقلتها لحلي، ما تاكلي همها، بدي أقلتها لحلي. تعالي. هذا أكيد الحكيم. أهلين حكيم، شرف عمي، تفضل. سلام عليكم. عليك السلام ورحمة الله. شرف، فوت فوت. لا عمي لا، بدنا نلحق الجماعة لنوصل لبيت الزعيم إبراهيم بيك هنانو. إيه والله حبيدك، والله حبيدك. شرف سيدي، شرف. يلا. يا برني رب القطايف، لك شبه القطايف شبه؟ ما شبني شي، بس اشتقت لك كتير ورح تقضي دونك. وكلي الله، الدنيا صيامة. سويت لك اليوم فطور، بس الببور هلكني ما كان يشعل. لك وان شاء الله 60 عمره ما يشعل. هاي دخخينة هاي، لك انت عبلي ما بسوالي، وين دواتيكي، الله يرضى عليكي. ولا انا كمان لازم اقول لك شو اللي لازم وشو اللي مو لازم. يعني بتخاف علي شوكة؟ لا، إذا على القطايف أنا ما خفت، أنا ما بدي خاف. Agent Nadia, on est toujours en retard par rapport à la mission. En quoi je m'attarde? Tu sais bien qu'on a donné les ordres pour aller habiter chez Abu Issam. Son fils, il est déjà gracié. Et il ne sait pas quand il sort et quand il rentre pour contacter les saccageurs. Je ne trouve pas le moment convenable pour aller chez lui, c'est tout. Et tu dois trouver le moment convenable. Je suis à votre service. Est-ce qu'il y a de nouvelles? Non, il n'y a rien. Il n'y a rien. Ah, sauf que Dr Hamza a visité Abu Issam hier, mais comme d'habitude. On a entendu parler d'un traité qui est en train de mijoter. Et quel était l'avis d'Abu Issam? Il était très content. Très content? Oui, très content. Et c'est bizarre. C'est bizarre de voir Abu Issam très content de ce traité. Vous avez raison, c'est bizarre. Mais c'est ce qui s'est passé. C'est ce qui s'est passé. دا
بس وهي خالو حفظ الدرسي شوكات كأنك مو رضيان على هالمعاهدة وما بدكم توقعوا عليها. أخي مو قصة معاهدة وغير معاهدة، ايش واقفة علي القصة؟ اني امضي ولا ما امضي دغري. لك هي مثل تقولي مسؤولية. مسؤولية؟ هذا الجيل شايفته عينك بسوريا كلياته بكره بده يكبر. بده يكبر. بده يسألنا ليش عملتوا بسوريا؟ شو بدنا نقول له؟ بنش. أنا بدي أسألك. هلا لو بلدك دواء بنجو دواء لو بلدك فرنسا بدها تمضي على هالمعاهدة هي نفسها كلها 25 سنة بتوافقي انت؟ حسب شو المعاهدة؟ عم اقول لك هي نفسها ذاتها. لا ما بوافق ابدا. وانا كتير مبسوطة انه انت ما وافقت. انت رجال ووطني وبتحب بلدك كتير، وعلى قد ما بتحبها انا كمان صرت احبها وبحب كل الناس اللي فيها. الشاملك نادية ما بتحب حدا يحبها بالمعي، بتحبيها حبيها من حالك من كونك من راسك ولحالك ولحالك. اجاني بنجو دواء. الله يعين مرته يا حسرتي، شو بدها تتحمل لتتحمل يا حرام. ان شاء الله خير، ان شاء الله بيرجع بالسلامة. الغايب عذره معه. مرت عمي شو رايك تروحي تجيبي مرت صبحي تيجي تفطر عنا؟ اي والله. وانتي قلتيها يا مو دلال جيبي لي ملايتي. على عيني يا مروه. مرحبا. اهلين وسهلين ومرحبتين. شو بدكم تضلوا واقفين على الباب؟ اعملي قهوه وكتري الهيلات، ضيفتنا عزيزه وغاليه. يا مو دلال خلصي الطبخه يا دوب نلحق الفطور. ابو عصام طبعه صعب بالاكل، بحب كل شيء على قصور. والله ضني انتي بتعرفي قعدتي معه 4 اشهر، يعني حفظتي. سمعت انك سكنتي هون جنب حارتنا. ايه انا حبيت الحاره وهي حبتك يا بعدي. تحبي تتفرجي على البيت؟ يا ريت. تفضلي. الشامية لا يوصف، كل البيوت اللي في التلة حلوة بس هذا البيت عن جد مختلف. ليش شوكت؟ ليش أبو عصام؟ من بين الرجال الدنيا كلها ما لقيتي إلا شوكت؟ لأنه رجال وسيد رجال جوزي. أسعد. أهلين بسيد رجال. منيح اللي اجيت لتقعد مع ناديه لبين ما يخلص الاكل.
شو هذا اللي عملتيه انت؟ ما عاد فيني اتحمل. مظافر اجت وبدها تاخذني لعندها، وانا صرت خاف منها كثير. ردت اجت مظافر مره ثانيه؟ ردت اجت وصارت تدق على الباب كثير كثير. يعني مهما كان ولو كان ما بصير تعملي هيك، خبريني قبل. شوكت، اللي صار صار، وانا تعبت، تعبت كثير، وخاف على اللي ببطني. الله يسامحك يا شوكت، هانت عليك عشرة العمر كلها. سعد لا تخاف، ما راح أترك البيت. أنا هلا يعني ماشي بشرع الله. هذا حقك، روح لعند مرتك. أنا ما بدي أتأخر على الأولاد، عم يستنوني على الأكل. تفضلوا. أجل. بسم الله. عدو، عدو أبي. عاوزي شي؟ لا شكرا، تفضلي. كأنك تعبانة شوي؟ شوي. من شو؟ ما بعرف. طيب اطلعي عادي معنا برا، منتسلى منحكي. بخاف ضايقكم. لا ما بتضايقينا، انت صرتي منا وفينا ولو؟ اكيد. لا هو ام عصام امرتنا انه نشيلك على راسنا من فوق كرمال ابي. يلا يلا قومي الحقيني. سلم ايديكي. ساوي لك شي تشربي؟ هلا انا صرت مرت عمك؟ حلوه هالكلمه. لا يسلموا ما بدي شي. ايه مثل ما بدي. معلش اقعد معك شوي. بعرف انه اي ست بتتضايق من الضره، وبعرف انه وجودي هون ما رح يريحك ابدا. سعاد خانم، أنا خلقت وحدانية، ما بعرف أهلي، وعشت كل عمري وحدانية،
لما شفته لشوكت وعالجته وعرفته قديش رجال وإنسان، تمنيت من الله إنه يحبني مثل ما أنا حبيته. تمنيت إني أعيش مع رجال قوي مثله يقدر يحميني. أنا صبية وبأول عمري وما ألي أهل لا بفرنسا ولا هم. أنتوا أهلي. مع هيك أنا مستعدة ساوي أي شيء مشان ما تكوني زعلانة، حتى إذا بدك إني ما أكون بهذا البيت. أنا هلأ بقول له لشوكة يرجعني على البيت اللي كنت فيه. بس أنا لما كنت ساكنة لحالي كنت دايماً خايفة ومرعوبة. سعاد خانو يلا خالي تكي وبتجي. اي والله قلنا حصة قاعدين. ايه هي مخستك شوي خالتي ام بشير، بس حتنزل كرمالكم. ايوه ايوه. ونادية كمان وينها؟ ما تجي تسلم علينا ولا ليكون التانية مخستك. ايه اهلا وسهلا. أهلين وسهلين تقبريني. أهلين أهلين خزيت العين. إن شاء الله ألف مبروك. الله يبارك فيكم. تفضلي خالتي عادي. ليش ما برقتينا؟ كنا أجينا وجبنا لك معنا هدية. هاي دريتي خالي أم بشير، وين هديتك أنت وست فريال؟ والله الحقيقة الهدية قصدي أم بشير يا نادية خانم، يعني لو كنت عزمتينا على العرس كنا جبنا لك هدية، بس ولو تكرم عينك اعتبري هديتك حاضرة. شو بتحبوا تشربوا؟ بس تنزل درتك سعاد بنشربها سوا. سعاد خانو تعبانة كتير وما رح تقدر تنزل، بس وصتني سلم عليكم وأقعد معكم. أنا وياها واحد، ما في فرق. شبكي نادية؟ شو حاسة؟ ولا شي، حاسة حالي تعبانة شوي، ما بقدر اتحرك. لا تكوني حبلي. اي انا حبلي. يا عمو من الصبح ما اكلت شي. حبلي من الصبح ما اكلتي شي؟ يا عمو دلال روحي اعملي الاكل. حقيقة خيرية. طلعي فيني نادية، انت صرتي منا وفينا وحتصيري ام. لازم تديري بالك على صحتك ولازم تاكلي منيح. يعني انت مو زعلانة مني؟ انا مالي زعلانة منك. زعلانة من شوكت؟ انت ديري بالك على حالك ولا تهتمي اني زعلت من شوكت ولا ما زعلت. هذا الشيء لا رح يقدم ولا رح يأخر. يعني مانك زعلانة؟ مالي زعلانة منك، اللي صار صار. بس حلوة يحكوا علينا بالحارة إنه أنتي مريضة من الأكل؟ بيت أبو عصام قده ودلقه وفي حدا جوعان؟
مو دلال انزلي عاوني مرت اخوك خيريه بشغل البيت. يلا يا مو تكي وجايتك. يلا ناديه، ابو عصام عم يستناكي برا وهو ما بيحب يستنى حدا. انا كثير اسفه اني ما رح اقدر اعاونكم بالشغل. روحي جيبي اغراضك من هداك البيت وتعي، لا تتعبي حالك، ترجعي بتلاقي الاكل جاهز ان شاء الله. سعاد خانو انا ممنونه. تاخرتي. Je sais très bien mon travail, mais je ne peux pas l'entraîner de plus pour qu'il ne reçoive rien. D'accord. La mission est terminée. Tu dois retourner à la base le plus tôt possible. Mais il reste encore à moi. Tu es incapable de suivre la mission. Et je ne serai pas d'accord que tu sois avec moi à partir d'aujourd'hui. Les circonstances ne sont pas bonnes. Ils ne permettent pas. Je vous en supplie, monsieur le commandant. S'il vous plaît, ne le faites pas. Tu as une semaine. Seulement une semaine. بسم الله عليك يا نادية، بس لو أعرف شو عم يصير لك. خير ما تهمي، شو بها؟ ليش سخنانة؟ الله العليم بدنا ضعيف ومو لاقيان الحبل. إن شاء الله الله بيعافيها. هلا بيجي أبي بشوف شو صاير معه. يا رب. هون ابن عمي هون. خير. شو بها نادية؟ ما بعرف. جيت لقيتها سخنانة. تعا شوفها أنت. يلا يا بنات تعوا معي. خير ان شاء الله. لك شو صاير عليكي؟ شو بكي؟ ما بعرف، فجأة دخلت وهيك كأنه تقل علي المرض. لا سلامتك، ألف سلامة. ان شاء الله. والله شرشتيني. هي سخونة بتكون، سخونة سخونة بتروح بتروح، ما في مشكلة، بس من بكرة ما نروح على المستشفيات. خلص تمام. ايه خلص خلص، ما في روح على المستشفى. ايه الله يرضى عليكي. ما بتتحركي لا تقومي هيك، بألف خير وسلامة ان شاء الله. شوكت بدي اقول لك على شيء بعدين. انا خلص بعدين ايش لك شيء، بس ارتاحي بتحكي على 100 مالك بعدين. ارتاحي يلا ارتاحي ارتاحي. انت شو اكلي انت؟ اكل شيء؟ ما اكل شيء. مشان هيك بدك تقيتي حالك. لك شو بدك تقوي لك؟ ها ضلوا هيك مع التفاضي. لا عم تخف الحراره، بس لازم تاكلي. عصام، انت كل شيء عم تعمليه معي من قلبك؟ شلون يعني؟ ما فهمت عليكي. يعني خوفك علي ومراعاتك الي كلهم من قلبك؟ لكن شو؟ خلصنا بقى نادية، وكلي الله. انت ببيت ابو عصام وسعاد حاميتك، ومثل ما بيقول المثل كرمال عين تكرم مرج عيون. نحن هون بالشام حبنا قاتولي. فتحت امك لشوف. يلا كلي مشان ترجع صحتك وعافيتك. يلا افتحي تمك لشوف. بسم الله الرحمن الرحيم. ان شاء الله. شو مفيق بكير هيك؟ انا ما نمت كل الليل، ما اجاني النوم. اوه الله يجعله خير. خير ان شاء الله. صار معك شيء؟ مضايقك شيء؟ يعني في شيء؟
أنا بحياتي ما قلقت على شيء. من يوم ما عرفتك أنت صرت أقلق عليك. شو؟ فايقة مشان تفولي علي أنا لبكرة. بعيد الشر عن قلبك. لك نادي أنت قلقانة من شيء. في شيء شغلك يعني متضايقة من شيء. نادي شو بك يحكي؟ ولا شيء أنا بس تعبانة. خير إن شاء الله خير خير خير. من شو تعبانة؟ أنت مخبي علي شيء؟ إيه أنا مخبي عليك شيء. أوا شو مخبي؟ احكي لي. أنا بحبك. بعرف. احكي لي شو مخبي أنا ديو. لا تشغلي بالي. احكي لي شو. ولك شو بك احكي لي. في شيء لسه ناقص عليكي؟ يا ترى شوف بحكي هيك تجني دشتك العافيه بالمشر معي على شيء يعني حاجتك بحالك وتلفي وتدوري علي وتلعبي فيه وتلعبي بهالشيبه لانه صار في شيء اسمه عيب ولا كمان العيب ما بتعرفوه؟ قولي معلش ليكني قدامك يعني مثل انا بنشرح قدامك تفضلي احكي شرفي قولي هي حارتي وفتي فيها عائلتي وفتي فيها أفشي ما عرفتي حتى أولادي كلهم معتز خص نصها عرفتي كل شيء شو بدك تساوي عني هاي فتحت لك صدري لك والله فتحت لك صدري وزرعتك جواتي هيك من الشرش بس خلاص خلاص اجى الوقت لازم أبعك بقى خلص بدي أبعك أبعك لا يا شوكت لا انا بحبك يعني لك انا عندي خبر ولو عندي خبر علامه روحاتك وشياتك عند الكوماندا لك رايحه جاي حامل سمعتي وقيمتي وكرامتي وعم تدعوسي فيهم دعوسي بكل خطوه تخطيها برات بيتي كل خطوه خططيها برات بيتي انت عم تدعوسي انت كنت قدام العالم الناس كلها اي والله كله الا هي أنا حافظت على عهد زواجنا أنا بحبك والله بدي أحكي بالمحبة ما لازم يكون خوان أنت خاينة أنا ما خنتك أنا كنت مضطرة أنا كنت عم أخدم بلدي بلدي شوف شان بلدي لك أنت وين عايشة أنت وين عايشة لك قاعدة بحضني وعم تنتفي قدامي لو بدك بلدي هيك لك يا حيف شوكت أنا ما عملت شي يضر حدا وفي مرات كتير فتك بدون ما تعرف أو تحس أنا حاولت جهدي إنه ما حدا ينضر منكم
انت مشكلتك انا ولا الناس؟ لا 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 مشكلتي انت ولا حتى مشكلتي الناس، يمكن مشكلتي حالي، خايف من حالي وخايف منك وخايف للناس وخايف على الناس. اي والله خايف على ناسي ولدت بيناتهم وربيت وربيت بيناتهم، وان شاء الله ما رح اموت ارد لهم قد ما فيني من حقهم علي. اي والله لك حتى لو والله قدرني رد لهم حق نقطة دم شهيد واحد يكون الله كرمني. اي والله بس شو بدي اقول لهم بكره يوم الايام؟ لك شو بدي اقول لربي بكره يوم الايام؟ شو بدي اقول للعالم؟ مرتي لعبت علي، مرتي هيك حكمت، هيك اجت علي وعلى بلدي. الحق مو عليك، الحق علي انا. انا كان لازم اقول لك من الاول، حاولت وما قدرت، والله العظيم حاولت 100 مره ما قدرت، خفت عليك قبل ما اخاف على حالي. مو منك، مو منك الغلط، ومني انا الغلط. انا من الاول، لك من أول تطليعة، من أول تطليعة كان فيني التوك وفيني العيب. مني أنا، مني أنا. أنا ليش أنا؟ ما كان لازم أفكر ليش أنا؟ ليش أنا دون عن كل الناس؟ لا أنا، أنا هو شوكات. أنا حطتوني بمصدي. لك ليش أنا؟ تتعب علي، تعب علي. حكون راح حكون انا السبب، ما دخل حدا على السبب. لا يا شوكت لا، انا حبيتك، الله بيشهد اني حبيتك مثل ما حبيت الشام واهل الشام، وحبيت حارتك واهل حارتك واهل بيتك كلهم. اصلا اللي عم تعمله خلاك تكبر بعيني اكثر وحبك اكثر، وخاف انك تتركني. شوكت أنا حبيتك أول مرة، شميت فيك ريحة الرجال. شوكات كيف صرت هلا؟ صدري حسن. انت لازم تاكل، صار لك يومين بلا اكل. Vous m'avez demandé, monsieur le commandant? Oui, effectivement. Mademoiselle Nadia, j'ai lu un rapport faire sur vous. J'étais très ravi de voir combien vous êtes fidèle, non seulement à votre travail, mais encore à votre patrie. C'est mon devoir, monsieur le commandant.
Vous êtes actuellement chargé d'un patient nommé Shawkat al-Anadili, qu'on appelle Abu Hissam. Oui, c'est vrai. Vous devez savoir que cet homme est très dangereux. Il est tabib populaire dans son quartier. Mais il tente souvent à se tenir les saccageurs, médicalement et financièrement. De plus, il fait un bon rapport avec les politiciens du pays. Vous savez peut-être qu'il était prisonnier chez nous à Arwad. Mais malheureusement, les enquêteurs, ils n'ont pas réussi à en tirer aucun renseignement. J'ai senti qu'il était têtu. C'est pourquoi on a besoin de vous pour tirer des renseignements. Mais je suis infirmière. Je sais. Vous êtes aussi une bonne infirmière. Mais à partir de maintenant, le service des renseignements français a décidé de vous charger d'une mission top secrète. Mademoiselle Nadia, ton salaire sera augmenté. Vous devez savoir aussi que c'est un devoir envers la France. Et vous ne devez pas le refuser. Vous devez démarrer de maintenant. Nadia, j'ai beaucoup de confiance en vous. شوكت، أنا وعيت على هالدنيا والمسؤولية سوا مع بعض. وقت اللي حبيتك ما حدا ضربني على إيدي لحتى أحبك. ما حدا قال لي عيش معك وتزوجك غير قلبي. ما حدا قال لي كب كل الدنيا وراي وما أشوف غيرك. أنا حبيتك مثل ما شفت ومثل ما عرفت وما خبيت شي لأني أنا ما بعرف خبي. وأنت كمان حبيتني مثل ما عرفت وشفت وما خبيت عني شي. شوكات، إذا هي المشكلة ما عاد تنحل غير بثمن ضحية، ليكني قدامك. أنا صارت مشكلتي إنك ترتاح. بدي إياك ترتاح ولو على دمي. ليكني قدامك. قتلني. قتلني وريح حالك. قتلني. ليك الفرد. عليكي بسم الله عليكي نادية بسم الله نادية نادية بسم الله عليكي بسم الله لا الحمد لله اليوم عيونك أحسن ولونك أحسن الحمد لله رب العالمين مو هون أبو عيسام طول الليل مشغول ما أجا والله بس انت وياها كنه يخرب بيتكم انتوا ثلاثه بتحكوا بلسان واحد لك اليوم أحسن بكتير صدرك عم يتحسن على الدواء والله أحسن أحسن الحمد لله أحسن بدي أسلك ضغطك الله يعطيك العافية هذا شغلي لا تشكرني على شغلي لا معلش يطلب منك شغلة طلب تفضل أنا بدي حدا يعني يقدر يوصل لك خبر لأهلي أهليتي بالحارة أني أنا يعني مش عايز يطمنوا علي بس
مسيو شوكات، لا تنسى انه انت لساتك سجين. بعرف بعرف. طلبت هالطلب من حدا غيري؟ نعم. وليش انا يعني؟ على فكرة ضغطك ممتاز معافى. يعني كل شيء عملتي معي بالمستشفى كان كذب بكذب بكذب. لا لا ابدا مو كذب. مو كذب؟ شو صدق بالله؟ صدق اني بحبك. غيره لك بزماناته المكتوب اللي اعطيتك اياه مشان توديه لاهليتي، وين رحت فيه؟ وين راح؟ ليش ما وصل؟ ما وصل صح. اه ما وصل. وين راح؟ أخذوا الكوموندو. لك نادية أنا أعمل معك شيء، والله ما أعمل معك شيء لحتى تعملي معي كلات. لك أنا أعمل معك شيء لتعمل فيني كلات. لا لك ليش كنت تعملي معي؟ ليش كلات لم تعملي فيني؟ ليش؟ سمعت أخبار منيحة عنك اليوم. شو؟ سمعت إنه إجا عفو عنك. من مين سمعتي؟ من ضباط بالمستشفى. الله يمسك بالخير. بس أنا زعلت. لا ليه؟ لأنه رح تتركنا. تعودت عليك مسيو شوكات. شو فكرك انتي؟ مرالي كمان هي قصة العفو تبع معتز؟ انه طلع العفو تبع معتز بس طلع مشان ينكمش هون بين اهله مشان انا انشاب راسي بالارض. لا انا صحيح كنت ورا العفو بس مشان يطلع هو وانت ترتاح مو مشان ينكمش. لك شلون بدي صدقك انتي؟ شلون؟ شلون؟ شو بدك يعني ساوي لحتى تصدق؟ شو بدك تساوي شو ما بدك؟ المهم تسامح. Et Maltaz n'est plus dans le quartier. Que cela fait-il, monsieur?
Le tabib Hamza ne contacte plus Abu Issa. Cela veut dire, monsieur, que la jeune Nadia a dévoilé la mission. La jeune Nadia a osé trahir la France. Moi, je suis à vos ordres, monsieur. Je veux le deux. Nadia et Abu Issa. Les deux nous amènent à Madas et ses amis, les saccageurs. Je veux tout, tout. لين شوكت؟ شوكت بدي اطلب منك شغلتين. الأولى انك تسامحني، والثانية انك تخليني ارجع فرنسا. رح ترجعي فرنسا؟ بس تسامحني بالأول. أنا متأكدة إنه قلبك مسامحني، بس عقلك هو اللي ما عم يخليك تقولها. الله بيعلم شو اللي وصلني لهون، بس هو كمان شاهد علي اني صرت اعرف شو معنات الواحد يوقف مع بلده من يوم ما عرفتك وعرفت اهل الحارة. انا كل يوم هون تعلمت شي جديد، تعلمت شغلة كتير كبيرة، كيف اخدم بلدي. بتمنى من قلبي اني اخدم الشام اللي إلها فضل علي. إذا سامحتني أو خلص خليني أروح. أنا سيدي، أنا جيب نادية مرت شوكت لناديلي من بيتها على المخفر. يا سيدي والله أهل الحارة يعني هاي كبيرة كتير. حاضر سيدي، حاضر سيدي، تكبر سيدي، احترامي. الحما ضربها الكومندان، يخرب بيته. لك شلون بتجيب حدا من بيت جوز على المخفى؟ لك و... قال شو؟ قال بينقلني برات الشام، يلعن ابو هاللقمة المغمسة بالدم. الحمد لله، الله الله يجدني من هالليلة. أبو جودات يا أختي. شو بدك أبو جودات؟ ما في رجال بالبيت. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بعرف ما في رجال يا أختي. وما زالك بتعرف ما في رجال. ليش جاي لهون يا علي من ناموس والشرف؟ ليه؟ ليش هون حكي هلا؟ وشلون بدك يعني يحكي معك؟ يلا نلع من هون أحسن ما تشوف شي ما بسرك. ها؟ لك ما قالت لك إنه ما في رجال بالبيت؟ ليش عم تدق علي عن يعيلي شرف الناموس؟ شد بوزك لك حيوان أنت ليش شرف لك؟ بعتك بالعبط ربطك. الله محيي البطن يلي حملك يا ابو بدر. انت مطلوب ابو عصام. لعينيك.
من أعضاء كتلة وطنية وأنت بتعرف شو عملت اليوم من فوضى. أبو عصام تفضل معنا. أنت مالك حكم علي؟ أنت بدك تسلمني شباب المطلوبين. انسى. رح يصير في دم أبو عصام، رح يصير في دم. نحن ما بدنا دم. سعاد خانو، اللي عملتيه اليوم ما حدا بيعمله. أنا ما عملت شيء، عادي. وأنا ما عندي غير هالخاتم، بتمنى من قلبي إنه الشام تتذكرني فيه. حبيبتي ساعدك بشي؟ لا، المهم نطمن انه ما ترتفع حرارته، هذا اهم شيء. يا رب ما ترتفع يا الله. تقبرني يا ريت انا ولا انت. ويا علي ولا على عيوني يا ابو عصام. سلامة قلبك يا حبيبي. ولي علي ان شاء الله. يا جماعة ما بصير هيك، تركوه يرتاح ويتنفس شوي. شوكت بخير، لا تخافوا. يا مو روح اتعشى.
لا أختي لا، ما حدا قال له نفسي أكل. يمكن هذا أخي معتز. الحمد لله على سلامة ابن عمي. عصام شبه أبوك؟ اهدى شوي، ما فيه شيء أبوك. أبوك شبه أبوك؟ ما فيه شيء، اهدى معتز. ولك وينه؟ إلا يا بي يا بي يا بي سلامة قلبك. الله يسلمك. شو نادية، كيف الجرح؟ الحمد لله أحسن بكتير، كلها يومين ثلاثة وبقدر يمشي. الحمد لله رب العالمين. تقبرني يا ريت أنا ولا أنت. تهبي أشرب. بسم الله الرحمن الرحيم. لا اليوم أحسن بكتير. ألف الحمد لله على السلامة. الحمد لله على سلامتك يا بي. لك الله يخليك ويقول الله يسلم لي أكون. الحمد لله. لا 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 تمام تمام. نادي أسعيك لبيك. لوين؟ اسعدي شوي. ما بصير تتحرك. لك بعدي بقى شو بصير ما بصير. لا ابو عصام. ليك ليك. وينك تروح وينك تروح؟ لك ليك الحمد لله. خلاص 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 ما بقول والله. شوفي شو حوقف الحال يا. يلا الله يقوي. خلاص الحمد لله الحمد لله. الحمد لله. الحمد لله. تعال لك كنت. شفتك ما بصير لازم ترجع. لك ليك ما بدي شيء خلاص ما بقول والله ليك. ليكني الحمد لله والله تمام تمام. يا ألف الحمد لله. يا عدو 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 عدو. الله لا يحرمني منكم. الله ما يحرمنا منك. تسلم لي هالقعدة ما أحلاها. الله يديمك فوق راسك. يا سلام. شو يا بي؟ يعني هلا أنت صرت مني؟ على كيفك الحمد لله. الحمد لله الحمد لله. قوم عملوا لنا أبا بصي. شو هاد يا بي؟ أبا بصي. أبا بصي؟ بتعرفي تعمليها؟ إيه معلوم. قوام وقلينا بيض والسودا اللي جبتها كمان على راس. يلا يلا قوام اشتعنا للعشاء من تحدياتك يا دلال. نشفت القطب الحمد لله رب العالمين. بس قديش قلبك قوي يا نادية. هاي شغلتي سعاد خانو، وهذا الجرح ولا شيء. هذا الجرح ولا شيء؟ مثل ما عم اقول لك، اوقات كان يجيني جروح ولا اصعب من هيك. لا السيارة لا دخيلة هيك. هي من غير شيء البريء ما بتحمل. معافى شوكت. الله يعافي عمريك. اعطيني يا وايلة اللي قومي. لوين رايح؟ انت ما بصير تتحرك. عندي مشوار. اعطيني اعطيني روحي. شوكت ما بصير مشان الشمس. سعاد خانو محكي لك كلمة. ان حكيت وان ما حكيت بده ينزل، ما في فايدة. لا خلاص انا لبسوني خلصوني. هات رجلي ما فيني شيء. يلا يلا جيبي له يا هون جيبيه. سلمونا الوفود؟ شو مفكرنا منشتغل عندك؟ تقول سلموني الوفود نسلمك ياهن؟ ما تعودت علينا؟ ما عرفت بلاد الشام وأهلها؟ احنا ما منسلم أهلنا إلا على دمنا. ولو شو ما طلعتوا بعيرات تقسيم، شو ما طلعتوا وشو ما كتبتوا وشو ما خدمتوا، البلاد لك قدامك وحدة وحضل وحدة. بدكم تقسمونا قسمونا، بس بلانا خلصوا منا بالأول. جربوا ليكنا طلعنا ضد التقسيم، وصدق ما حدا رح يوقفنا.